السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے ساݙی اڄ دی ویڈیو ہک خاتون دے بارے وچ، جیکوں مدینہ منورہ ایئرپورٹ توں واپس بھیڄ ݙتے نے۔ ایں خاتون کیا غلطی کیتی ہے یا ایندے کولوں کیا غلطی تھئی ڳئی ہے تے انہیں مدینہ منورہ ایئرپورٹ کولوں ایکوں واپس بھیڄ ݙتا ہے۔ اے خاتون 5 سال پہلے سعودی عرب توں واپس اپݨے ملک آئی ہئی۔ پہلے اے عمرے تے سعودی عرب کجھ عرصہ ایں گزارے تے ولا ایں کاغذات وغیرہ اپݨے بݨوا تے واپس ملک پڄ ڳئی ہئی۔ 5 سال دا عرصہ ایکوں جیویں گزرے تاں ول ایں وزٹ ویزا لوائے۔ وزٹ ویزا انہاں لڳ ڳئے تے ایئرپورٹ تے انہیں دا واسطہ ہی ہا پیا، کہیں بندے کوں آکھی کھڑے ہن، پیسے منی کھڑے ہن۔ تے ایئرپورٹ تے جیویں خاتون پڄی ہے تاں انہیں ایکوں روک گھدے، آکھنے تیݙے گھر والے دے ناں دے اتے غلطی ہے، اے غلطی تساں سکرین دے اتے ݙیہدے پئو۔ جیڑھا گھر والے ایندے دا ناں ہے، او آخر تے ہک او ہے، پہلے پاسپورٹ دے اتے جیڑھا ریکارڈ ہے تے جوازات کولوں، تے ݙوجھا جیڑھا نواں پاسپورٹ آ، اتھاں ڈبل او تھیا کھڑے، یعنی انگریزی دا ہک ڈیجٹ ودھیا کھڑے، ہک لفظ زیادہ تھیا کھڑے۔ ایں وجہ نے ایں عورت کوں مدینہ منورہ ایئرپورٹ کولوں واپس بھیڄ ݙتے نے۔ ایندے واسطے والے بندے کڈھواوݨ دی کوشش کیتی ہے، لیکن انہیں آکھیے کائے نہ، اے ناں غلط ہے، درست کرواوے، ولا آ سڳدی ہے۔ اے خاتون پہلے ہئی عمرے تے، ولا کاغذات وغیرہ اپݨے ٹھیک کروا تے واپس ملک پڄ ڳئی ہئی۔ 5 سال پاکستان دی گزارن سی، ولا وزٹ ویزے تے ڳئی ہے، ایئرپورٹ توں واپس ولا چھوڑے نے۔ ایں ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے، جیڑھے دوست سعودی عرب توں ڈیپورٹ تھیندے ہو تے واسطہ استعمال کریندے ہو یا زیادہ عرصہ سوکھ تھیا پیا رہندے، بھلی کوشش کروں اللہ وارث ہے، مطلب انٹری مل ونڄے، کیونکہ ٻہوں سارے بندیاں کوں انٹری مل وی چکی ہے۔ اپݨے پاسپورٹ کوں تبدیل نہ کیتا کرو، اوندے وچ جیڑھے ناں ہن اوہے اوریجنل ہوون پئے جیڑھے پہلے ہن۔ اگر انہیں کوں تبدیل کریسو تاں ایئرپورٹ نے بالکل انٹری نہ ملسے وے، کیونکہ ریکارڈ وچ تہاݙے پہلے پاسپورٹ دے ناں، تہاݙی عمر، تہاݙی شکل، ہر شے ہے پئی سعودی امیگریشن نے۔ ایں شے دا خاص دھیان رکھیا کرو۔ ٹھیک ہے سنگت، اے ویڈیو پسند آوے تے لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔